Alors, عندي توا exercice 2 sur la figure donnée ci-dessous. ACE est un triangle isocèle direct de sommet principal A tel que. Il est là. Parfait. Ben, donc, ACE est un triangle isocèle direct. Ok, direct pour dire que هو راهو احنا نقولها السونس ديريكت اللي هو هكا معناها عكس السونس تاع المونجيلا. Ou donc A, C, E. Hein? نمشيو هكا قاعدين. Parfait. Donc توا عندي de sommet principal A tel que AC AE égale à 2pi sur 5. D'accord. وذيك modulo 2pi معناها دي 2pi قبل ما تحب ولا تاخذ 2pi قبل ما تحب من اللونجل هذا ما يهمناش. دونك هنا AC هو هذايا وعندي AE هو هذايا. داكوردو. وانا حكيت على اسي من الاول قبل الا او. دونك هنا باش نمشي من الدغوات هذي نمشي للدغوات هذي. دونك ها هو اللونجل نشوفو ياخد الفورمه تاع ريشتونك معناها الديريكسيون هذي سونس هذا. دونك هذايا هو 2 بي سور 5. باهي وبيسكو قلنا راهو التريونجل هذايا ايزوسيل. دونك اللونجل هذا اللي هو معناها نمشيو نحب نعملو هكا. دونك هذا وهذا كيف كيف. داكوردو بيسكو هما ايزوسيل. دونك خاطر الدغوات هذي قد الدغوات هذي. دونك اللونجل هذا قد اللونجل هذا ونحبو نحسبوهم احنا هذوك. وحنا نعرفو اللي في تريونجل لا سوم دي زانجل est égale à pi. داكورد. دونك هنا شنو نحط انا؟ نحط A C A E. داكور بلوس لي دو زانجل الاخرين égale à pi. هنا لازم يرد بالي كيفاش نكتب السونس تاع لي زانجل هذايا. اوكي مش كي نكتب سي او enfin مش كي نكتب او سي او ا كيما او ا او سي. داكور. دونك هنا بيسكو نخرج منها نمشي ديما للفلاش. دونك او ا او سي. داكور. وهنا سي او سي ا سي او وهنا سي ا. بارفي. اوكي بيسكو توا انا نعرف اللي هذه عندي منها اللي هي 2 بي سور 5 وانا باش نقول هذيا ايكال هذيا. دونك نجم نعاود نكتب نقول بيسكو هذوما زوز ايكال بعضهم نجم دونك دو فوا اون كل واحد فيهم. دونك او ا او سي ايكال بي. داكور. دونك انا نحب نخرج هذه. اوبس. نحب نخرج هذه اللي هي او ا او سي وهذا دو فوا ايكال بي. وهذا باش ننزل نمشي للأخرى. دونك تولي لي موا هنا 2 بي سور 5. داكور. ومن بعد وانا حاشي ما حاشيش لي دو زونغل مع بعض ما حاشيش بالسوم تاعهم حاشي بواحد برك. مي فوا نطلع واحد نطلع عليه خاطر زوز كيف كيف. دونك او ا سور او سي ايكال بي موان 2 بي سور 5 والكلها سور 2 خاطر ils vont partager l'angle اللي بقى من ناحية كي نحينا بي نحينا من 2 بي سور 5. داكور. كي نحسبو هذايا نحطو 5 بي sur 5 moins 2 pi sur 5 et le tout sur 2. Donc là il y a 3 pi sur 5 وكلها sur 2. Donc on va toiler sur 10. Donc à la base 2 تكتب sous forme 2 sur 1. نعرف احنا A sur B كلها C sur D est égal à الفوقاني نكتبوه نورمال فوا نقلبو هذا. دونك D sur C. Donc هذاك نحطو لهنا. Donc 3 pi sur 5 fois 1 sur 2. D'accord. Donc on est 3 fois 1 3 pi fois 1 et 3 pi ou sur 10. Donc كل واحد فيهم ياخو 3 pi sur 10 لهنا و 3 pi sur 10 لهنا. داكوردو. حاجة أخرى كي نقلب أنا باغ إكزومبل لو نحب نشوف سي أ و سي أو تولي لي موان 3 pi sur 10. D'accord. Donc نقلبهم دونك نحط سينو موان. باهي هذه الأولى AEF est un triangle équilatéral direct AEF. Ok, c'est là.
A E F هذا. اوكي دونك لونجل هادو راح نمشيو هكا. دونك لونجل هذا قد لونجل هذا قد باش تعرف كيفاش تحط الفلاش تحطها هكا ولا هكا، جوست تعمل تدور في يدك هكا شوفها كيفاش تمشي. ناقص تلاك. دونك ناخذ هنا ونمشي لهنا. فوالا دونك هذا قد هذا قد هذا، وكل واحد باش يقسموا معناها يقسموا البي. داكوغ دونك يقسموا على قداش؟ على 3. دونك كل واحد ياخذ بي سور 3 بي سور 3 بي سور 3 اوبس وهنا بي سور 3. داكوغ اللي من بعده le triangle ABC est isocèle rectangle direct en A كيف كيف. دونك هذايا بي سور 2 قلنا عليه. داكوغ دونك شوف قال لي كيف كيف اللونجل هذا هو قلنا ديريكت. دونك نعمل هكا تاع دونك الفلاش نتاعي هكا كيف كيف لهنا نعمل هكا هكا دونك هكا، وهنا نبقى ندور هنا لين نعرف روحي وين أنا. باهي خليني نفسخ هذا ونبداو نحكيو اللي قلنا عليه. داكوردو دونك قلنا اللي هو زادا لو تريونغل ايزوسيل. دونك كيف كيف راهو هذا قد هذا. دونك لونجل هذا قد لونجل هذا. داكوغ دونك هنا شنو باش نقولو؟ باش نقولو A B AC plus BC BA oups plus CA CB CA CB est égal à pi. Puisque le triangle ABC est un triangle isocèle, donc هذا وهذا قد باش نعاودو فهاد الحكاية اللي عملناها قبيلة. دونك هذايا قلنا عليها بي سور 2 داكوغ بلس 2 فوا بي سي بي ا. كنت هذا نجم نكتب 2 فوا لونجل هذا ميقلقش إيكال بي. دونك باش نعملها بالزربة بي سي بي سي بي ا إيكال بي. هذايا باش نهز الشيرة الأخرى موان بي سور 2 وهذايا لازمني نهبط هزها غادي. دونك لو تو سور 2. D'accord. Alors, ce qui nous donne BC, PA, schnack, on sait les flèches, hein, un peu pour moi. Donc pi moins pi sur 2, il y a pi sur 2, sur 2, toi les pi sur 4. Comme ça va, pi sur 4.